افسوس نہ وراں، بجز ذکر یاد اللہ جل جلالہ شان دنیا توکا گوازینت۔ اکرام، مستریں اکرام ہمشیں وتی حقا صبر بکنیں، دگر حقا جلدی جلدی ادا بکنیں۔ عالمان قدردانیا بکنیں، ریش سفیدان احترام بکنیں، کسانینان سرا شفقت رحم بکنیں۔ سئے شخص احترام، احترام اللہ جل جلالہ، پادشاہ عادل، پیر مسلمان، حافظ با عمل۔ دیگہ جاگہ حدیث مفہوم ارشاد رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمانی، گوشی ہر کس مسلمان رسوا کی، شی دار مدار درو اخلاص، اخلاص والا اداحت چراغاں، مزن مزن فتنہ خاموش کنن۔ ہر کس نماز پر ریا بانی آ مرتکب بہ شرک۔ ہر کس صدقہ پر ریا بدن آ مرتکب بہ شرک۔ ہر کس روچگ پر ریا بدن آ مرتکب بہ شرک۔ ہر کس نماز پر ریا بانی آ مرتکب بہ شرک۔ اللہ جل جلالہ شرکا پاک، مشرکا نبخش۔ و جہنم توکا گوشی یک وادی ہستیں، آ روچ 400 رندا مردم توار کنت۔ جہنم توکا پدا دگہ جہنم، دگہ وادی ہاں ہستیں۔ آ پدا روچ 400 رندا توار کنت۔ اللہ جل جلالہ رند کہ قلب و اعمالان چاری۔ شی دار مدار درو دعوت تبلیغ توکن۔ دعوت تبلیغ ام الحسنات، پاکیں نیکیان مات، وت شریں کار بکنے۔